سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ لسبیلہ زرعی یونیورسٹی ءِ نودربراں گوں گند ءُ نند کتگ۔ اے نیام ءَ میان استمانی، قومی ءُ صوبائی جاورھال ءِ درگت ءَ گپ ءُ تران بوتگ۔ آئی ءَ بلوچستان ءِ سیاسی ءُ سماجی تاریخ، دیمروی ءِ منصوب ءُ چیلنجانی سرا گپ ءُ تران کتگ۔ سروزیر ءَ سوشل میڈیا ءِ منفی اثرات، ورناہانی ذہن سازی ءُ ریاست مخالف سازشانی ذکر کتگ۔ کوئٹہ ءَ لانگو قبیلہ ءِ صدیق لانگو ءُ ایدگراں پریس کانفرنس کتگ۔ صدیق لانگو ءَ وتی پریس کانفرنس ءَ گوشتگ، پی بی سی ءِ شش کلات ءِ سرا زوت ءَ الیکشن کنائینگ لوٹیت۔ امن ءُ ایمنی ءِ بہانہ ءَ گچین کاری معطل دارگ بوگ ءَ اَنت۔ کوئٹہ ءَ دو رند ءَ پیسر ہم اے گچین کاری معطل دارگ بوتگ اَنت۔ اگاں واقعی امن ءُ ایمنی ءِ جیڑہ اِنت، گڑا ڈی سی اے دمگانی پرچا کلی کچہری نہ کنت؟ آر او، ڈی آر او ءُ ڈپٹی کمشنر زوت ءَ بدل کنگ بہ باں۔ الیکشن کمیشن ءِ نیمگ ءَ چہ برجاہیں بیان ءِ ردا بلوچستان ءَ چہ سینیٹ ءِ ہالیگیں نشستانی سرا پولنگ 8 مارچ ءَ بیت۔ بی این پی مینگل ءِ محمد قاسم ءِ دستکشی ءِ سبب ءَ نشست ہالیگ بوتگ۔ بیان ءَ گوشگ بوتگ کہ کاغذات ءِ نامزدگی 18 ءَ داں 19 فروری ءَ جم بیت۔ کوئٹہ ءِ دمگ بروری کرانی چیک پوسٹ ءِ سرا ارش بوتگ۔ پولیس ءِ ردا کرانی چیک پوسٹ ءَ ناشناسیں مردماں چار دستی بمب چگل داتگ۔ کرانی چیک پوسٹ ءَ دستی بمب ارش ءَ ہچ وڑیں جانی تاوان نہ بوتگ۔ کلات ءِ دمگ توگو چیرا لیویز چوکی ءَ ناشناسیں سلاہ بندیں مردماں ارش کتگ۔ ارش ءِ آسرا ءَ یک اہلکارے شہید ءُ دو ٹپی بوتگ۔ ٹپی ڈی ایچ کیو اسپتال ءَ طبی کمک ءَ پد کوئٹہ ءَ دیم دئیگ بوتگ اَنت۔ شہید لیویز اہلکار ءِ پجار کانسٹیبل علی نواز لانگو ءِ نام ءَ چہ بوتگ۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ کلات ءَ لیویز چوکی ءِ سرا ارش ایر جتگ ءُ گوشتگ، لیویز اہلکار علی نواز ءِ قربانی ءَ خراج عقیدت پیش کن ایں۔ شہید لیویز اہلکار ءِ کہول ءَ گوں ہم کوپگ ایں، چوشکہ ٹپی اہلکارانی زوت جان دراہ بوگ ءِ واستہ دعا گو ایں۔ ناشرکارانی ہلاف لیویز فورس ءَ جرات مندانہ کاروائی کتگ۔ بلوچ اسٹوڈنٹ ایکشن کمیٹی ءَ کوئٹہ ءَ بلوچستان کتاب کاروان مہم، اہمیت، تنظیمی موقف ءُ حکومتی قدغن ءِ عنوان ءَ چہ یک سیمینارے برجم داشتگ۔ ایشی مول مراد کتاب میلہ ءِ مہم ءِ اہمیت ءِ سرا سرپدی دئیگ ءُ حکومتی رکاوٹانی ہلاف آواز چست کنگ اِنت۔ بلوچستان ءِ بازیں ضلعاں موسم سارت ءُ جمبر ءُ ساچان اِنت۔ تاہم کوئٹہ، زیارت، کلات، کزدار ءُ کشگراں تیز گوات ءُ کوہانی سرا برف گواری ءِ گمان اِنت۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ معیشت ءَ شر کنگ ءِ واستہ شپ روچ محنت کنگ ءَ ایں۔ وتی بیان ءَ مزن وزیر ءَ گوشتگ، مہلوک ءِ معیشت ءِ شریں آسر رسگ ءَ اَنت، حکومت ءِ گہتری ءِ واستہ گامگیج زرتگ ءُ سفارتی کلچر ہلاس کنگ ءِ کوشست کتگ۔ مزن وزیر ءَ گوشتگ، جب ملک ءِ چست ءُ ایر ءِ ذمہ واری زرتگ اَنت، آ وہد ءَ جاورھال باز نگیگ بوتگ اَنت۔ آئی ءَ گوشتگ، سیاسی کش ءُ چیل ءَ کینگ ودی بیت، باہمی تفاق ءَ چہ ملک دیمروی کت کنت۔ سندھ ءِ سینئر وزیر شرجیل انعام میمن ءَ گوشتگ، سیون ٹریفک ویل ءَ پنجاب سرکار ءَ سیاست کنگ ءِ کوشست کتگ۔ کراچی ءَ پریس کانفرنس ءَ تران کتگ۔ صوبائی وزیر شرجیل میمن ءَ گوشتگ، بنجاہ ءَ درستاں گیش حکومت مسلم لیگ نون کنگ ءَ اِنت۔ اگاں دگانی نوک کاری کار سرجم نہ بوتاں، گڑا نون لیگ ءِ بنجاہی حکومت ءِ نااہلی اِنت۔ پنجاب ءِ شنگکاری وزیر باز جذباتی بیان داں، گڑا آ بزانت ما ایشی پسہ ءَ دئیں۔ ما دروگی گپ نہ کنیں، ما ایوک ءَ شمارا سچ گوشیں۔ سندھ سرکار ءَ بنجاہ ءِ سرا تحفظات درشان کتگ۔ سندھ سرکار ءِ ربالکار ءِ ردا ارسلان شیخ ءَ پریس کانفرنس ءَ کراچی گیس ءُ لین ءِ جیڑہ گیش گیوار کنگ ءِ لوٹ کتگ۔ آئی ءَ گوشتگ، مزن وزیر وتی نظام ءَ درست بہ کن، پیپلز پارٹی عوام ءَ گوں زیادتی ءَ خاموش نہ بیت، پیپلز پارٹی بنجاہی حکومت ءَ وہد ءِ سرا سپورٹ کنگ ءَ اِنت۔ ارسلان شیخ ءَ گوشتگ، ملک ءَ انتشار پسند ٹولہ انچیں فضا جوڑ کنگ لوٹی کہ آئی ءَ چہ محکمی تباہ بیت۔ سیون ءِ ویل ءِ سبب دگ پرشت پروش ءِ آماچ اَنت۔ بیماری ءَ شہر ءَ انفلوئنزا ءِ سبب ءَ شہریاں ماسک کارمرز کنگ ءِ شور ءُ سلاہ داتگ۔ صوبائی محکمہ جان سلامتی ءِ ردا نوکیں سال ءِ بندات ءَ 13 فروری ءَ داں سال ءِ جتائیں امراض ءِ 248 کیس رپورٹ بوتگ اَنت، چوشکہ انفلوئنزا H1N1 ءِ درستاں چہ گیش 119 کیس رپورٹ بوتگ۔ محکمہ جان سلامتی ءَ گوشتگ، انفلوئنزا اے ءُ بی ءِ مجموعی وڑا 95 کیس ءِ پجار بوتگ۔ کرونا وائرس ءِ ہشت، رائنو وائرس ءِ 15 ءُ RSV ءِ دو کیس دیما اتکگ اَنت۔ وطن عظیم ءِ سپوت ورنائیں پائلٹ آفیسر راشد منہاس شہید ءِ مروچی یوم پیدائش اِنت۔ راشد منہاس تربیت ءِ پرواز ءِ سرا روانہ بوگ ءَ بوتگ۔ اچانک انسٹرکٹر مطیع الرحمان گراب ءَ سور بوتگ ءُ جہاز ءِ رخ بھارت ءِ نیمگ ءَ موڑینتگ۔ راشد منہاس ءَ گراب ءِ رخ دشمن ءِ جاہ ءَ زمین ءِ نیمگ ءَ موڑ داتگ ءُ ہمے وڑا وطن ءِ حرمت ءِ سرا جان ندر کتگ۔ نائب مزن وزیر ءُ دری کارانی وزیر اسحاق ڈار نیویارک ءَ رستگ۔ دفتر خارجہ ءِ ربالکار ءِ ردا اقوام متحدہ ءَ پاکستان ءِ مستقل نمائندہ منیر اکرم، سفیر عاصم افتخار ءُ قونصل جنرل عامر اتوزئی ءَ نیویارک رسگ ءِ سرا دری کارانی وزیر اسحاق ڈار وش اتک کتگ۔ پاکستان اسٹاک ایکسچینج ءَ بیپار ءِ نیام ءَ تیزی رجحان گندگ آیگ ءَ اِنت۔ تبادلہ مارکیٹ ءَ ڈالر ءِ نیاد ءَ ہم کمی بوتگ۔ اسٹاک ایکسچینج ءَ 100 انڈیکس ءَ 400 پوائنٹ ءِ گیشی بوتگ۔ IH انڈیکس 112,485 پوائنٹ ءِ سرا ٹریڈ کنگ ءَ اِنت۔ کراچی ءَ آؤکیں 24 کلاکانی نیام ءَ موسم گرم بوگ ءِ گمان اِنت۔ محکمہ موسمیات ءِ ردا مروچی درجہ حرارت 18 چہ 20 ڈگری ءِ نیام ءَ بیت کنت، چوشکہ گیش ءَ گیش درجہ حرارت 32 ءَ چہ 34 ڈگری سینٹی گریڈ ءَ داں بوگ ءِ گمان اِنت۔